کوئٹہ ءِ دمگ بلیلی کسٹم ءِ نزیک ءَ پولیس ٹرک ءِ نزیک ءَ تراک ءِ سبب ءَ زالبول ءُ چک ءَ ہوار چار مردم بیران، بازینے ٹپی بوتگ اَنت۔ تراک ءِ سبب ءَ ٹرک ءَ ہوار دو گاڑیاں ہم تاوان رستگ۔ تراک ءَ بازیں پولیس کارندہ ٹپی بوتگ ءُ ٹپی چک ءِ ٹپانی درد نہ سگتگ ءُ ہسپتال ءَ بیران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ویل ایر جتگ ءُ رپورٹ طلب کتگ۔ پاک فوج ءِ نوکیں آرمی چیف جنرل عاصم منیر ءُ chairman joint chief of staff committee general Sahir شمشاد ءَ گوں مزن وزیر شہباز شریف ءُ صدر مملکت ءَ جتا جتائیں گند ءُ نند کتگ۔ دوئیں فوجی سروکاں مزن وزیر ماڑی ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ آرمی چیف ءِ عہدہ ءِ زورگ ءَ مراد بات داتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ما لوٹیں ملک ءَ سودی نظام ہلاس بہ بیت، اسلامی بینکنگ ءَ کنونشنل بینکنگ جوان تریں کارپد پیش دارگی اَنت۔ اسلامی بینکنگ ءَ پروڈکٹس سستا کنگ باں، شرعی آمدگس ءِ حرمت ءِ سود ءِ بابت ءَ فیصلہ ءَ وش اتک کنیں۔ سود ءِ بابت ءَ اسٹیٹ بینک ءُ دگہ بینکاں اپیل جم دئیگ بوتگ۔ سپریم کورٹ ءَ سوئی سدرن گیس کمپنی ملازمانی مستقلی ءِ کیس گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ ملزمانی گور ءَ ایوک ءَ یک قانونی نقطہ ئے کہ آہاں گوں زوراکی کنگ بوتگ۔ ملازمینانی وکیل ءَ گوشتگ کہ سوئی گیس ءِ ملازم 1993 ءَ بھرتی کنگ بوتگ اَنت، بلے آہانی مستقل کنگ ءِ پالیسی ءِ سرا عمل کنگ نہ بوتگ۔ خاران بس اڈہ 2 سال گوزگ ءَ پد آسراتی ءَ زبہریں۔ اڈہ ءِ انتظار ءِ جاہ ءَ کبل جنگ ءُ بند کنگ بوتگ۔ اڈہ ءِ واش روم ہم صفائی ءِ نظام نیست اِنت، چریشی ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ وڈھ ءَ این ایچ اے کرپشن ءِ سبب ءَ گاسلیٹی چڑھائی ءِ کار ناسرجم اِنت۔ 6 ماہ پیسر کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا گاسلیٹی چڑھائی جوڑ کنگ ءِ واستہ ارباں کلدار دئیگ بوتگ، بلے اے زر این ایچ اے کرپشن کتگ ءُ چریشی ءِ سبب ءَ دگ پرشت ءُ پروش اَنت۔ مستونگ ءَ وردنی چیزانی نہاد ءِ گران بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ ہمک وردنی چیزانی نہاد آسمان ءَ سر اِنت۔ وردنی چیزانی نہادانی تہا ہمک روچ گیشی آن اِنت، چریشی ءِ سبب ءَ نیزگاریں مردمانی زند عذابانی آماچ اِنت۔ کراچی ءِ دمگ شمسی سوسائٹی ءَ کشگ بوتگیں زالبول ءِ سئے چکانی ءُ مات ءِ رپورٹ تفصیلات دیما اتکگ اَنت۔ پولیس ءِ سرجن ڈاکٹر سمیہ سید ءِ ردا چکانی جسم ءِ سرا لٹ ءُ کٹ ءِ نشان موجود اَنت۔ چش ہم بوت کنت کہ چک ساری ءَ بیہوش کنگ بوتگ اَنت۔ پبلک ہیلتھ ءِ مشیر لالا رشید دشتی ءُ اپوزیشن لیڈر ملک سکندر ایڈووکیٹ ءَ ہوار اپوزیشن ءِ باسکانی فزیوتھراپسٹ کیمپ ءِ تر ءُ تاب۔ آہاں فزیوتھراپسٹ ءِ گوستگیں 20 روچ ءَ برجاہیں شد ہڑتال ہلاس کنگ ءِ دزبندی کتگ۔ آہاں گوشتگ کہ سرکار ءِ ذمہ واری کہ آہانی جیڑہاں گیش ءُ گیوار بہ کنت۔ کلات ءَ ہار ءَ پد گران نیادی یکشل ءَ گیش بوان اِنت ءُ وردنی چیزانی نیاد جال آہگ ءِ نام ءَ نہ زانگ ءَ اِنت۔ کلات ءَ ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت ءُ دومی نیمگ ءَ منافع خور ہم نیزگاریں مردماں گوں دوئیں دست ءَ پلگ ءَ اَنت۔ پرائس کنٹرول کمیٹی جبکہ وردنی چیزانی نہادانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ سبی ءَ استیں طوفانی ہور ءُ ہار ءَ پد 3 ماہ گوستگ، بلے گران نیادی انگت ءَ ہما جاہ اِنت۔ دکاندار وتی دل ءِ تب ءَ چیزانی نیاد ءَ بندگ ءَ اَنت ءُ بہا کنگ ءَ اَنت۔ سرکار ءُ ضلعی انتظامیہ گران نیادی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولوی عبدالحق ہاشمی ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک وتی حقانی ہاترا گوستگیں یک ماہی دگانی سرا نشتگ اَنت ءُ زہرشانی درشان کنگ ءَ اَنت۔ ما آہانی جہد ءَ سلام کناں۔ من بدبہتی ہمیشی کہ ملک ءِ حاکم نابود ءُ نااہل اَنت۔ آہانی گوش ءَ مہلوک ءِ وست مورے نہ وارت۔ ماشکیل ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ ہمک گور ءَ گند ءُ گسرانی آکوٹ ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ ہمک دمگ ءَ گند ءُ گسرانی جم بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ءَ، چریشی سبب ءَ جتائیں نادراہی سر چست کنان انت۔ چین ءِ دری کارانی وزارت ءِ ربالکار ژاؤ لی جیان ءَ گوشتگ کہ چین ءُ پاکستان ءِ سی پیک ءِ منصوبہ ءِ درچ ءَ دیمروئی سفر ءِ سیمی فریق وش اتکاں۔ سی پیک ءِ یک مزنیں پلیٹ فارمے ءُ چین پاکستان ءُ دگہ ملک ءُ میان استمانی گلانی ہمراہی ءَ بیلٹ اینڈ روڈ فلیگ شپ منصوبہ جوڑ کنگ ءِ واستہ گامگیج زوری۔ افغانستان ءَ مدرسہ ءِ بمب تراک ءِ آسر ءَ 16 مردم شہید کنگ بوتگ ءُ تراک ءَ بازیں مردم ٹپی بوتگ انت۔ افغانستان طالبان سرکار ءِ آہگ ءَ پد یک رندے پدا تراکانی تہا گیشی اتکگ۔ تراک ءَ ابید اے بوتگ کہ اسپتال بنشون ءِ نیمگ ءَ تراکانی تصدیق کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ بلیلی کسٹم ءِ نزیک ءَ بوتگیں وتکش تراک ءَ بیران بوتگیں پولیس کارندہ ءِ نماز جنازہ پولیس لائن ءَ وانینگ بوتگ۔ نماز جنازہ ءَ تہی کارانی وزیر ضیاء لانگو ءُ آئی جی بلوچستان عبدالخالق شیخ ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ سول اسپتال ءِ ٹراما سینٹر ءَ ٹپیانی حال پرسی کتگ۔ آئی ءَ ڈاکٹر ءُ پیرامیڈکس اسٹاف کڈنی داتگ کہ ٹپیانی علاج جوانیں وڑے ءَ کنگ بہ بیت ءُ آہاں جوانیں آسراتی دئیگ بہ بیت۔ سپریم کورٹ ءَ موٹروے بانگ انٹرچینج ءِ جوڑ کنگ ءِ کیس ءَ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ وزارت منصوبہ بندی ءَ سپریم کورٹ بانگ انٹرچینج ءِ جوڑ کنگ ءِ سدکی داتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل اٹارنی جنرل ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ بانگ ءِ دمگ ءَ انٹرچینج ءِ جوڑ کنگ ءِ فرمان داتگ۔ وزارت منصوبہ بندی ءَ ہم ایشی ءِ سرا عمل کنت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءِ ورناہانی حق ایں کہ آہاں وانگ ءُ زانگ ءِ جوانیں آسراتی دئیگ بہ بیت۔ پاکستان ءَ 80 درسد ورناہاں جوانیں وانگ ءُ زانگ ءِ پیشہ ورانہ ہیلکاری ءِ آسراتی نیست انت۔ یونیورسٹیاں وانگ ءُ زانگ ءِ معیار گہتر کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ نوکیں فوجی سروک عہدہ ءِ سرا نندگ ءَ مراد بات داتگ ءُ امیت پدر کتگ کہ آ مہلوک ءُ ریاست ءِ نیام ءَ گوستگیں 8 ماہ ءَ ودی بوتگیں بے اعتمادی ءَ ہلاس کنگ ءِ واستہ جہد کناں۔ ممنوعہ فنڈنگ کیس ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ ہمک روچی بنیاد ءَ کیس گوشدارگ ءِ ہاترا پی ٹی I اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ کیس گوشدارگ ءِ واستہ 22 نومبر ءِ روچ ءَ مقرر بوتگ، بلے نوں اے کیس ڈی لسٹ کتگ۔ الیکشن کمیشن ءِ رپورٹ ءِ بنیاد ءِ سرا ایف آئی اے ءَ کاروائی بندات کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ڈاکٹر یاسمین راشد ءَ گوشتگ کہ مولانا فضل الرحمان ءِ ہلاف ءَ ایف I R درج کنائینیں، سپریم کورٹ ءَ رجسٹری پٹیشن جم کنگ بیت۔ مارا امید ایں کہ آمید گس ہچ وت نوٹس زوری۔ 25 مئی ءَ پی ٹی I ءِ کارندہانی سرا زوراکی کنگ بوتگ۔ اگاں زالبولاں تحفظ دئیگ نہ بیت، گڑا ملک چون دیمروئی کنت؟ کیچ ءِ دمگ ہوشاب ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ 10 شکی مردم کشگ بوتگ، یکے گوں ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ، دو تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ انت۔ I S P R ءِ رد ءَ فورسز ءَ چیری ہال رسگ ءِ سر ءَ کاروائی کتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ہچ چاگرد ابید وانگ ءُ زانگ ءِ دیمروئی نہ کنت۔ نیشنل پارٹی ءَ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءَ جوانیں آسراتی دئیگ ءِ واستہ مدام جہد کتگ۔ ما بلوچستان پبلک سروس کمیشن ءِ وسیلہ ءَ پلگاریں وڑے ءَ 750 لیکچرار کورس داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پاکستان پیپلز پارٹی ءِ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ شہباز شریف ءُ آصف علی زرداری ءِ نیام ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءُ دیمروئی منصوبہانی سرا ہم گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ الیکشن کمیشن ءِ واستہ 15 ارب کلدار شنگ کنگ ءِ منظوری داتگ۔ اقتصادی رابطہ کمیٹی دیوان ءَ زرانی منظوری دئیگ بوتگ ءُ بندات ءَ الیکشن کمیشن ءَ 5 ارب، چریشی ءَ پد 10 ارب کلدار دئیگ بیت۔ لاہور ہائی کورٹ ءَ 50 کروڑ کلدار ءِ مالیت ءِ کم نیب کیسز ءِ دزگیریں ملزمانی ضمانت منظور کتگ ءُ رہا کنگ ءِ فرمان داتگ۔ لاہور ہائی کورٹ ءَ نیب ترمیمی ایکٹ ءَ جیلاں بندیگیں ملزمانی ضمانت ءَ فوراً نہ دیگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اعظم نذیر تارڑ ءِ استعفی منظور نہ کتگ۔ اعظم نذیر تارڑ ءَ پدا وتی ذمہ واریاں پیلو کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ کلوہ ءَ یک ڈلے اعظم نذیر تارڑ ءِ لوگ ءَ سر کتگ ءُ ڈل ءَ اعظم نذیر تارڑ مزن وزیر ءِ فیصلہ ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔